سلوات پڑھو بابا سے بلند شاہ بسم اللہ نعرہ تکبیر شیعہ سنی بھائی کافی لوگ تشریف فرماؤ خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا اللہ بلند ہے کوشش کرو اتنی بلند آواز دے نال نعرہ تکبیر اجا وی سارے مندے نہیں آکھے بھائی اللہ سب دا خالق ہے خالق اکبر دا نام لین لگے نہیں شرمائی دا بابا سے بلند آکھ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انہیں نہیں حلالی مولی مل کے اگلے تو پچھلے بازو بلند کر کے آسمانی نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمنا تلانت اہل بیت دشمنا تلانت بابا سے بلند صلوات پڑھو صلی اللہ محمد والے عباد شاد رو صلوات پڑھنا بہو عظیم عبادت ہے جتنا ذہن چلی بلند ہے اتنی بلند صلوات پڑھو صلی اللہ محمد والے اجا بھی سارے بندے نے پڑھی بھائیان چاچا جی اپنی اپنی دعاؤں کی قبولیت واسطے ہیکا صلوات پڑھو تے بابا سے بلند پڑھو جی محمد عباد شاد رو جتنے آئے مولا تھوڑی ڈیوٹی قبول فرماوے میں حقیر دیکھنے کریم میرے بھائیان دی بانیان دا خرچہ خرجات مولا قبول فرماوے کوئی لمبی چھوڑی ڈیوٹی نہیں حاضری مقصد وعدہ وفا ہو گیا تھوڑے چہرے اندر دیدار ہو گیا میرے تو بعد بھی میں ہی پڑھنا میرے بڑے بھائی ہیں شفقت رضا شفقت صاحب ملازم کی دراز فرماوے قبلہ صاحب اچھا پڑھ گئے جتنا کہ قبلہ صاحب پڑھیا میں کوشش کرنی میں بھی اتنا بھی پڑھا اگر اجازت ہوئے تو میں ڈیوٹی شروع کروں جوان بھائی یہ جڑا ٹائم ہے مجھے پتا ہے آخر بندہ انسان تھک جاتا ہے تو بندہ روزے کے نال ہوئے تو بالکل تھک جاتا ہے لیکن چلو میں پھر بھی کوشش کروں گا رل ملے کہ عبادت ہو جاوے میں چار لائن کی کتاب پڑھ کے مشتاق بھائی میں چیک کرنا ہے بندیاں کا مزاج کیا ہے میں پڑھنا کی ہے تسی سننا کی ہے سلیمان بھائی میں چار لائن کی کتاب پڑھ لگا ادبیاں نسخہ یاد کر لو دل کی دنیا کو بسانے کا ہائے سبحان اللہ بھائی جان چاچا جی بسم اللہ کرا بڑی مہربانی میں کر بھائی پڑھ کے قصیدہ شروع کر لگا نسخہ یاد کر لو دل کی دنیا کو بسانے کا جڑے نہیں بولے میں سر پیڑ دا نسخہ نہیں دسن لگا نہ ہی باہ پیڑ دا دسن لگا تے دل دی دنیا دا دسن لگا جڑا بندہ سر پیا لاندا ہے سچ آوے بھائی جان نسخہ یاد کر لو دل کی دنیا کو بسانے کا علی سے پیار ہو جائے تو ویرانی نہیں ہوتی تیرے ہاتھ نہ سلام سبحان اللہ بھائی جان تھوڑا جا مزاج میں لاؤں مولا تھوڑی زندگی دراز فرماوے نسخہ یاد کر لو دل کی دنیا کو بسانے کا علی سے پیار ہو جائے تو ویرانی نہیں ہوتی اصغر بھائی مولا دی عزت دی قسم میں آخری لائن پڑھنی نہیں دلاں تے لکھنی ہے علی جن ولی اللہ پڑھن والا اس مجلس وچ ایک وی چپ کر گیا ارشد بھائی نے قبر دی کندھا تک مارے سی ہور کوئی بولے نہ بولے علی والا سر چاوے سر دا وزن کرے تے داد ویکھا نسخہ یاد کر لو دل کی دنیا کو بچانے کا علی سے پیار ہو جائے تو ویرانی نہیں ہوتی نبی کی آل کو باغے فلک واپس کرو ورنہ غصب کا مال گھر میں ہو تو قربانی نہیں ہوتی ہائے جد اندر علی ہاتھ اچے حیدری غصب کمال گھر میں ہو تو قربانی ایک بار سارے آخو غصب کمال گھر میں ہو تو قربانی جڑے سر پہ لاندی ہو جاندی تے پھر بولو میرے نال چوری تے مال کی بلند ہر چوے تے سویرے قربانی دینی ہوئے اللہ قبول کر لیندا ہے اللہ تے چوک کے منہ تے مارتا ہے چوری والیاں میرے جوگیاں ایویں گل جی چوری والیاں میرے جوگیاں چلو جنہاں بندے سر ہلایا میں چار لائن دقت اور پڑھنا میرا دل آباد چ شامل ہو جاواں سر اٹھاویں ادبیاں اس بات پر جھگڑا فضول ہے وارث فدق کی وہ ہے جو بنت رسول ہے ہائے سبحان اللہ آپ کو سلام ہے مولا صاحب سبحان اللہ اس بات پر جھگڑا فضول ہے وارث فدق کی وہ ہے جو بنت رسول ہے بھائی جان چہرہ غاصب کا دیکھنا تھا بس ہمیں ورنہ فدق تو بطول کے قدموں کی دھول ہے سبحان اللہ سارے بھائی مل کے حیدری یا علی علیہ السلام چہرہ غاصب کا دیکھنا تھا بس ہمیں
ورنہ فدک تو بطول کے قدموں کی دول ہے. ایک منٹ کی گل سنا کے تو میں قصیدہ شروع کر لگا. علی جن ولی اللہ تو بغیر نہ پھر دین مکمل نہ ایمان مکمل نہ انسان مکمل. علی جن ولی اللہ تو بغیر نہ دین مکمل بابا جی نہ ایمان مکمل نہ انسان مکمل. میں لمبا نہ کرا. علی جن ولی اللہ مٹاون واسطے بڑے بڑے بندیاں کوشش کی تھی جو علی مٹ جاوے. بڑے بڑے بندیاں کی بلا کوشش کی تھی. مثال دے طور پہ دس دینا جنرل زیاد دے دور دے وچ اسلام آباد ایک میٹنگ ہوئی. اس پورے پاکستان دے مولوی بلائے وچوں انہاں نوں وی بلایا جڑے علی نوں بھونکدے ہن جڑے علی نو بھونگ دین. قبلہ مولوی سارے سوٹ بوٹ پا کے ٹر پے. سانو جنرل بلایا بڑے خوش. ایتھوں جو کسے بندے نو وزیر اعظم بلاوے کہ مینوں تیرے نال کام نہیں تے بابا جی اس خوشی ہونا ہے کہ مینوں وزیر اعظم بلا لیا. اس دور دا سب کچھ او ہے بھائی جان. سوٹ بوٹ پا کے ٹر پے سائیں حکم. اسا کیا حکم نہیں پہلے کھانا کھاؤ جڑا تہاڈا کام ہے. پہلے کھانا کھاؤ جڑا تہاڈا کام ہے. چھوٹے گوشت دیاں چانپاں دیسی مرغے تے دیسی گھیو دے نال تلے ہوئے مولویاں رج رج کھا دے. کھاون تو بعد آکھے سائیں حکم. اس آکھیا حکم نہیں ہوئے او دین چاہیے جڑے وچ علی نہ ہوئے. سارے اٹھامی مالا دواستہ وہ دین چاہیے جی دے چلی نہ ہو. بھائی جان مولویاں ایک بے دے نال کندھ جوڑے. جنرل دا ایک چپڑاسی آئی نام خادم حسین آئی. ہائی سنی لیکن حلالی. ہاں جنرل کیا خادم حسین میرے مہمانوں کو چائے پلاؤ. جڑے چپ بیٹھے تھوڑی چپ دی قسم خادم حسین مولویوں نے چاہ دیتی تو بغیر پتی تو. بڑی مہربانی سبحان اللہ. لالی ہے کون کون سارے بھائی ہاتھ اچھے. حیدری خادم حسین مولویوں نے قبلہ چاہ دیتی بغیر پتی تھے. تریدان لوگ بیٹھے میرا سفر نے میرے نال سفر کریں دے پین جتنے بیٹھے بغیر پتی تھے چاہ دیتی قبلہ مولوی تھے. بھائی جان ایک بہن آخر بولے ہو نا پتا نہیں جرنل ہی جی پیندا ہے. بابا جی بندہ زمین مل جائے سا گندا ہو ہاتھ نہ چاہے زبان ہلاوے ہو نہیں سکتا. سر اٹھاوی پاک ممبر تے کھلوتا خادم حسین بغیر پتی تو چاہ چاہ کے جنرل دے اگے رکھی. جنرل آخیا خادم حسین یہ بھی کوئی چاہ ہے جس میں پتی نہ ہو. خادم حسین آخیا بکواس بند کر وہ بھی کوئی دین ہے جس میں علی نہ ہو. کہ علی امام حق پوچھے تقریباً چوتھا یا پنجواں سال میں لگاتار حاضری دے رہا ہوں. اللہ بانیا نے مجلس کا رزق اضافہ فرماوے انہوں نے بچوں کی زندگی راز ہوئے. حاضری مقصد ہے کیونکہ افطاری کا ٹائم ہے. میرے بھائی نے برامدگی کرانی ہے. مومنین بھی کافی دور دور تو آئے ہیں. میں ویلا پیا چہرے سامنے کہ انہوں نے دقت محسوس نہ ہوئے. قصیدہ ایک پڑھ دئیے جی. حاضری ہوئے اور بھی جتنی ڈیوٹیاں نے وعدہ وفا ہوئے گا. چلو جی ادھے منٹ کی گل سنو. میرے بھائی نے وڈے انہوں نے نہ تو حکم کر دیتا تو میں پڑھ دینا. اللہ قرآن نے فرمایا فابے یہ اللہ رب کما تو کسے باں تم میری کون کون سی نعمت کو جٹلاؤ گے. مولوی گھر بہ کے کولوں ترجمہ کر دیتا. اللہ پی آخد ہے کون کون سی نعمت کو جٹلاؤ گے ہم نے تم کو دعانے عطا کی. ہم نے تم کو کیلے عطا کیا. ہم نے تم کو خربوزے عطا کیا. شوکت بھائی جی بندے نہیں منتے تو میں ایک مثال دے دینا. جی میری گل جانے یقین سویرے ٹائم نہ لٹھیو ٹی وی لاؤ سورہ رحمان لگی ہوگی جدہ لفظ اللہ فابی جی اللہ رب کو مت کو زبان نال دعانے دیا تصویر
نال کیلیاں دیاں تصویراں تے مولوی بڑا سونا جا فریم بنا کے نال خربوزیاں دیاں تصویراں میں کہ مولوی تو تے وہی گل کرنی ہے جڑی ختم چ لب جاوے میں کتھوں تے وہی کرنی ہے جڑی ختم چ لب جاوے تے اللہ انہاں نعمتاں دیاں گلاں نہیں کردا آ دساں کیڑی نعمت دی بھائی جان سارے جان دیو میرے بھائی نے جڑا حکم کیتا ہے اس رنگ چ نعت پڑھ دئیے ٹھیک ہے جی اجویں میرے سنی بھائی نہیں پڑھدے ایک نعت پڑھدا ہے تے نال دوسرا اللہ اللہ کردا ہے سنیا جی اویس رضا قادری نو فرحان قادری نو اللہ اللہ کردا چلو بھائیاں دا حکم ہے تے میرا دل نعت ٹائم ہو گیا نعت پڑھ دئیے میں کہ آ دساں اللہ کیڑیاں نعمتاں دیاں گلاں کردا ہے کہ بلا مولا دی عزت دی قسم ہے مینوں پتہ ہے بندے لیکن پہلے سطر تو میں ویکھنا کہ تھکاوٹ من کر گھر جاتی ہے تو کہ کول رہ جاتی ہے سب چاوی اللہ دی کریمی دا حساب کوئی نہیں علی وانگو جگ تے نواب کوئی نہیں اللہ ہی اللہ جس کا اللہ پہ یقین نہیں اس نے علی کو مانا ہی نہیں ہائے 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 میدان جس کا عقیدہ توہین نہیں اس کا 14 کے ساتھ تعلق ہی نہیں اللہ دی کریمی دا حساب مرتبہ
چلو جی شیر پڑھ کے میں چیک کرنا نے پڑھنا یا پڑھنا مجھے دھیان رکھنا پڑھنا بھائی کیمرے والے مولا دواس میری مدد کرنی ہے جب میں لائن پڑا سارے دی ویڈیو بنائی یہ ویڈیو میرے مولا کے خزانے سے جانی ہے کبلا چہرہ نہیں میں ہاتھ ویکھنا ہے جڑا غدیر دے کائے بابا جی تسی آکھیا تے نہ پڑھ لگا قسم خدا دی رے پتر شیطان دا کھائی نے کار جن فم دے لالا اتھ غدیر ال گاوے تے بلند نہ ہوے سارے بولے علی لال کلندر مولا چن رنگ لاوے سبحان اللہ مولا آپ کو سلامت رکھے صدا بابا صاحب آپ جی بھائی مولا آپ کو سلامت جی بہت مہربانی سخی حسین بادشاہ تو سلامت رکھیں اس ٹائم ایڈی سونی یاد ایڈا سونا سننا یہ بہت بڑا معجزہ ہے امام حسین بادشاہ تو سارے کسی کمی نے دماغ آج نہ کریں میں بس پلا کرا مولا عرشان دے رنگ لاوے مولا بچیاں دے زندگی دراز فرماوے جتنے آئے ہو مولا میری تمام مومنین دی مومنات دی مولا حاضری قبول فرماوے آدھا پیاں ہر دی دے دل دی آس ہو جی جتنے آئے بیٹھے شام ہو گئی ہے تھوڑے چ کوئی 10 میل تو آیا اسی کوئی 50 میل تو آیا اسی مینو ممبر دی عزت دی قسم ہے مکان جلن اتھے او وی آئی ہے جتھے شام وجنا ہے اللہ مان جن شام وجنا ہے وہ بھی بی بی آئی ہے میں صدقے جاواں وہ جڑیاں ماما دیاں پردے دے اندر آئیاں میرے تے فضائل سنن نہیں ویکھن آئیاں جو امیر المومنین اج روندے کیویں ایک دعا منگ کے تو میں ایک وین کر لگا چلو قبولیت ٹائم میری ماوا بہن تھوڑے حصے دی دعا روندی اکھی نال دعا منگو بھائی جان انشاءاللہ عید دے دنوں چ کوئی دی یتیم نہ ہو جائے مسلمان مینوں اس ممبر دی قسم ہے اس دی ایک نہیں زندگی دیا عیدا مک جانے اللہ مان میں صدقے جاواں جوانی مانے میں صدقے جاواں آخری انسان ہے بندہ تھک جاندا ہے لیکن مولا دا واسطہ ہن تھکی نہ میرے مولا دے جنازے دا ٹائم ہے جتنا رو سکتا ہے رو لیں میں صدقے جاواں جتنا رو سکتا ہے رو لیں کسے دی دی بے اولاد ہوئے کوئی آپ بے اولاد ہوئے جتنے مکانیوں اللہ گوائے ہر کہیں عید کرنی ہے جدا علی دے نال تعلق ہے اس عید نہیں کرنی اس انجی کرنی ہے جی میں زہرا دیاں دیاں کی دیاں آدھا پیاں ہر دی پیے عید فکر دی آنی میرے جو منسا میں کو بابا دے سیو سکھ دیا امیر نہ بن اس ٹائم امیر نہ بن ارشد بھائی اللہ تیرا ماتم قبول فرما دے جی بابا ہائے کا چھوڑ اللہ مان دنیا دے پڑ گیا میں بھی سبھی کہا ہائے اللہ
لمان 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 میں صدقے جاواں چم سلفی ماما ہائے بابے دا رہیے خاک تے اٹھ دے اپنے نام چو یہ جملہ جا میں پڑھ لگا اپنی ماوا بہن کے حصے کا اللہ گوائے بھائی جان دو ویلے آسے آنے جڑے دلیا نو بڑے پوچھو کلب باسلم کیڑا کیڑا ویلا بھائی جان پہلا ویلا دی جتنی بھی امیر ہوے اولاد ہوے اولاد نو آخسی رستے تے ون کھلو متا تہاڈا نانا بھی آندا ہوے متا تہاڈے مامے پے آندے ہون اگلا ٹائم بھائی جان جدوں موت آندی ہے آخری ٹائم ہوندا دی سجے وی دیندی ہے زندگی دا پتہ کوئی نہیں بھائی جان جتنے مکانیاں پہلا موقع جدائی جاندی ہے میرے پیکیاں چ کوئی آیا یا کوئی نہ دوسرا موقع جدا آخری ویلا آندا ہے موت آندی ہے سجے وی دیندی ہے کبے بھی ڈینیے کیوں ڈینیے میرے پیکیاں چو کفن آیا یا کوئی نہ اللہ اکبر اے سلہ کی آلیا میں تھوڑی رونی اکھی دی قسم ہے قسمت علی دی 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 دا ٹائم آیا بابا ماریا گیا کفن دا ٹائم آیا پیکے موت گئے لمان لمان چکینا مولا دواسا اللہ اکبر میں صدقے جاواں جتنے سنی بھائی بھی مجلس دے وچ آئے ہو سن جتنے سنیوں میں تہاڈے سامنے ہاتھ بدھی کھلوتا مولا دا دوارا کرا ہاتھ بن کے آنا بے شک عید کرے بے شک نویں کپڑے پاوے لیکن ایک منت کرنا جدا عید چن چڑھ پوے دیاں نوں نار لا کے پتراں نوں نار لا کے ایویں شامل پاس منہ کری اچا وین کر کے اکھی شامل بی بی تیرے بابے دے بڑے ارماں اللہمان اللہمان اجرو قبل اللہ اجرو قبل اللہ میں صدقے جاواں ایک وین کرا اللہ تیرا ماتم قبول فرماوے جوان پہ روندن اوکھا روندن جے رو پمن تے چالی چالی سال خون روندن او جتنے مکانی آئے بیٹھے ہو پوچھو کل بابا سلوی اسا کیوں رونے آ بندے جو آوے اسا دیاں بہناں نال لا کے عید دینا چ رونے آ ہر چن نوں رونے کیوں رونے آ جتنے مکانی آدھا پیا میں بسم اللہ کرا کیوں رونے اسا کیوں رونے بھائی جان جتنے مکانی ہو آدھا پیا رمضان تے امان مہینے وچ تے تھیا ختم امن زینب دا اس کوفہ شہر تے مشورے تے تھیا قتل پیرا اللہ مان میں صدقے جاواں جتھے رہی شہزادی اٹھے پتھر جلے